and he supports what? The Zionist. I have membership, which I go late nights. I go like 3 o'clock in the morning. I don't know mention which one I go to. Empty, just me and Jin inside. So what happened? Now I canceled it. Now I have a clear proof. This man is supporting the people who are causing, committing genocide against our brothers. So I made a video to boycott Pure Gym. But I never said it's wajib. If the brother doesn't do it, I don't doubt his belief. You're just telling him what you're doing. Yeah. Like, this is just, because why this guy openly came out. This is not even in the beginning. In the beginning, maybe it's not clear what's happening in Gaza. Now it's clear to everyone. There's a genocide. The Zionists are having no mercy on children, women, and babies. So how on earth are you coming out and you supporting these evil people? You understand? So what I did, I come out, I made video, and I said, I boycott it. Now, some Muslims, they want me to be like sheep. If I tell you boycott this, you have to. If you don't follow me, you are supportive of Zionists. Brother, first you can establish this company support the Zionists. If themselves came out, they said, we don't support them. So what do you mean to do? I have to follow you. But when it's clear to me, I've done it. And I don't believe boycotting in Muslim countries, you can do it individually. But to call out for everyone to boycott, this goes back to the leaders. But us in non-Muslim country, more political, then. In non-Muslim country, we don't have no leader. Tayyip. So I did it, encouraging the Muslim brothers out there. If you have Pure Gym membership, cancel it. Because this guy openly is supporting. Yeah, this is not all I read it in Google. No, he openly came out. Clear, you see. So therefore, I'm not a guest. Boycotting, understand, akhi? But you cannot force me to boycott something and you don't even give me proof. Just I have to follow people. I'm not sheep. You know, many Muslims sometimes they are like, not many, alhamdulillah, Ummah is bigger. Some Muslims are sheep. They follow, boycott and boycott. Brother, you want to boycott after you? Like, I did boycott Pure Gym. If I see a brother going to Pure Gym, I will advise him. He said, no, akhi, look, that's the only, like, it's cheap for me. So I say, is that it? I'm not going to doubt his belief as long as he makes dua for people of Gaza. If he has the money, support them financially. Alhamdulillah. Do you understand, akhi? Alhamdulillah, barakallahu fik. No, no, I know, but jazakallah khair for coming to me. I'm from Manchester, so obviously. Yeah. A lot of people that I debate with are the same. They watch everything on YouTube. Yeah. A lot of things are edited and caught. Especially TikTok. I had a little, not even debate, I'm not even on the level of debate. I had a chat discussion. With, a discussion with Joseph, the Jewish brother. Yeah. Joseph, yeah. He took one little clip out of there. Yeah. Now that guy, I look to show you. Corrupt. That guy, I used to be very me and him, like we speak to each other. When I found that he's a Zionist, he's supporting so-called Israel, yeah. I stopped talking to him. No, of course, yeah. Because I don't believe in a country called Israel. That doesn't mean I call for genocide against Jewish people. Because there's many Jewish people who don't accept a country called Israel. Yeah. Understand? And I don't even accept the two-solution state. I don't. I don't. How someone can call Shamsi Zionist when I don't even recognize a country called Israel? And I don't even see how they want to do it, Algeria. This is not my, me personally, I don't. Even if they accept it, out of necessity, maybe they're saying because they're weak. Me, I don't accept it. But yes, Shamsi is a Zionist. Look how much can you lie? You know, yeah, he's not even accepting the name of the country. Yeah. How can you tell him that he's one of them? I don't even accept them. I don't even recognize their country. Subhanallah. Some people lie, akhi. It's like where we at now, isn't it? You know, akhi, because people cannot refute us with knowledge, so they have to lie. They have to slander. Subhanallah. Subhanallah. This is what's happening now. People lie against us and. Because when you're back in Saudi, you're more back in Saudi as the part of it being our vocal point and main point for Islam. And it's a Muslim country, and I know there's a plan to spread revolutions in the Muslim countries. Destabilize it. It's the new version. Instead of sending troops, they did it in Libya. They get an opposite party. And guess that. Am I with haram? No, if it's haram, haram. But we don't deal with it by spreading the haram, calling to rebel, and you know, the Abdullah ibn Saba, firstly, how did he rebel against Uthman ibn Affan? Not with a sword. He started spreading the mistakes of Uthman ibn Affan. Yeah, he wouldn't let the people know. Yeah, naturally people started, generating hatred. Hatred. Then they start thinking, what? We have to do this to him. That's the only way. You understand? So that's how it starts. People are influenced especially with social media. Dhul Khuwais al-Tamimi, how he rebelled against Prophet Muhammad with a tongue. So
That's why I don't justify haram. Haram is haram. Okay. Yes. Sometimes maybe some countries they would do something which we call أقل الضررين. They can cause haram to remove the greater haram, less haram, in order to remove greater haram. And this issue of countries and leadership goes back to the leaders and the scholars, not me. I'm just going to tell you what Allah said. Prophet Muhammad SAW said. And the banning, you know, these obviously a lot of it's, you've got to watch out what you hear out there. A lot of it's rumors. Easy to believe what people are telling you about over there. The banning of, you know, in Ramadan they said the banning of eating. These, I'm just saying, these little things they've been bringing. Yeah, it's just you know what I mean to say, innit? These little how can I say, spikes they keep. We're in the Palestinian spot. Yeah, banning these kind of things, do you know what I mean? Yeah, Allah. You know, we have to refer back to Alaikum Salat like I said. That's the problem when we leave the scholars and we start following our own desires. I can say it like that. And you have a question about religion, right or not? Yes, a little bit. I have a question. What do you think? Thank you, man. Bless you, I'll see you, inshallah. Anytime you come to Manchester, man. Inshallah, thank you. I will announce it, inshallah, when I'm coming. Thank you, inshallah. Can you ask the ayat of tathir? What? Ayat of tathir. Yes, what is it? فسرها لي. آية التطهير، الله سبحانه وتعالى يقول في القرآن عندما ذكر أزواج النبي هذه آية التطهير فيها الأزواج ويدخل فيها الحسن والحسين وعلي وفاطمة. طيب سؤال، آية التطهير يعني تتكلم يا نساء النبي كنتن تريدن الحياة الدنيا إلى آخر الآية. هذه فيها نفس صوت، هذه لا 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 لا. هذه صوت الأحزاب. أنا أسأل عن هاي الآية كتفسير، شلون يدخل بها الحسن والحسين وشلون يدخل بها نساء النبي؟ بكل لأن من الآية أدخلت الأزواج في آل البيت، طيب، وفي الحديث أدخلهم النبي عليه الصلاة والسلام. لو قرأت الآية بوحدها، نعم، سياق الآيات قبلها وبعدها لا تفهم بأم الآية أن حسن والحسين وعلي وفاطمة داخلين في آية التطهير. كيف عرفنا بأنهم داخلين؟ بالحديث. فنجمع بين الحديث والآية، نقول بالآية التي ذكرت في القرآن ندخل الأزواج، بالحديث ندخل الحسن والحسين وعلي وفاطمة، هكذا تجمع بينهم. طيب والله سبحانه وتعالى يقول إنما يريد الله أن يذهب عنكم الرجس ليذهب عنكم ليذهب يذهب ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم صغيرا. لما خاطب نساء النبي بصيغة مؤنث، ليش خاطب النوب بصيغة المذكر يا حبيبي؟ هذه لأن النبي عليه الصلاة والسلام هو رأس أهل البيت. لا حبيبي مو هيك، لا ميها. لا هذا مغالطة. طيب ليس مغالطة، أنا أقول لك لماذا؟ في القرآن الله قال عن زوجة إبراهيم: أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت. الملائكة كانوا يتكلموا مع من؟ مع زوجة أهل البيت. قبل هذه آية أخرى كانوا يتكلموا مع زوجة من؟ زوجة إبراهيم عليه السلام. قالوا عليكم، لماذا يقولوا عليك؟ عليكم وليس عليك. قالوا عليكم جمع بس هاي ما لا هي زوجة واحدة ليس رجل. حبيبي خاطب بها آل إبراهيم زوج يا لا خاطب حبيبي خاطب زوجته. قالوا أتعجبين من أمر الله رحمة الله عليكم. هاي فصل بها. لا ما في فصل سؤال. السلام عليكم أخي. ما في فصل حبيبي، ما في فصل. حتى تعرف كمال الحيدري، كمال الحيدري بس اسمعني، الشيعة من علماء الشيعة. ليش دخلنا بالحائط؟ أنا دخل جاوبنا على هذا. خلاص أنا قلت لك رسول داخل فيها. ما قنعتني. أقول أنا حبيبي ليس أنا أقنعك، أنا هنا أعطيك لا شوف في هدايتين، هداية إرشاد أنا أبين لك، أما إقناع القلب هذا يرجع إلى الله سبحانه وتعالى. أوكي. فهمت؟ أنا أبين لك خلاص. أوكي الله يخاطب نساء النبي يقول له أنت توبة فقط صغت قلوبك، فقط صغت قلوبك، الله طالبهم بالتوبة. يعني شو طهرهم إذا الله طالبهم بالتوبة؟ جاوبنا على هذا السؤال. شيء إيش إذا؟ كيف إذا هو يطالبهم بالتوبة يتوبا أنت توبة هذه لا الدين ما بي آية تطهير ليس معناتها معصومين. آية تطهير ليس معصومين. لا معصومين. النبي صلى الله عليه وسلم طيب يذهب الرجس عنكم أهل البيت. طيب سمع العصمة معناتها أتركم تطهيرا. العصمة طبعا عصمة. لماذا الله يقول النبي طيب عصمة. طيب النبي دخل في أهل البيت طيب لماذا الله يقول يا أيها النبي لما تحرم ما أحل الله لك؟
شوف هاي لا جوا اولا لا هل الله يعصمك من النار لا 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 ما ما لا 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 يعني لا لا ليست آية لا لا اوكي لا بابا عندما الله قال يا ايها النبي لما تحرم ما احل الله لك النبي حرم شيء احله الله هل النبي اخطا هنا لا حاشا للنبي يخطا فلماذا الله صح له حبيب بس اسمع انك على خلق عظيم طيب خلق هنا معناته الدين اولا والخلق ليس معناته لا يخطا لا معصوم الرسول صلى الله عليه وسلم معصوم في ابلاغ الرساله حبيبي واحد هذا الرسول صلى الله عليه وسلم في ابلاغ الرساله نعم اما انسان عادي في اشياء عاديه كزوج مع زوجه فاهم هذه الاشياء نعم بارك الله فيك قل لا املك لنفسي نفعا ولا ضرا انما انا بشر مثلكم هيا شاهد اخي فالله عند اخي الايه عندما تقول يا ايها النبي هل هذه الايه عندما قال يا ايها النبي لما تحرم ما احل الله لك هل هنا في الايه الله يصح للنبي ام ماذا النبي ما حرم بس اسمعني اولا ما قال كلام انه صار به افتراء ثانيا النبي حاشا للنبي الله يعصمك من الناس الله عاصم النبي عاصم اي معناته لا يموت لا يقتل يعني لا يقتل لا يقتل لا يقتل هاي حياته هاي حياته انت ليش تطببني بالحائط اول حبيبي تجاوبني على هذا السؤال النساء لك اخي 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 هل هن من اهل البيت اخي اول ما تخرج من هذه الايه الله يقول يا ايها النبي لما تحرم انت عربي صحيح انا عربي طبعا طيب يا ايها النبي هذه يا ايها يا ايها النبي يا يا حرف نداء ليش واحده يا ايها النبي ليش ما تطمئن يا ايها النبي لما تحرم لما ما احل فالله حل شيء الرسول يعني معصوم الله قال الرسول النبي معصوم لو معصوم انا قبل ما تقول معصوم غير معصوم الله هذه الايه عندما الله يقول للنبي لما تحرم ما احل الله لك في حاجة أحلها الله يعني للرسول خطأت النبي بهذا الموقف أخي أنا أقول لك الآية معنى الآية أنت فهم في السرعة معنى الآية على عين وعلى ما معنى في السرعة ما معنى أولا لما تحرم ما معنى شوف لما تحرم شوف أنا سألت سؤال أنت ما تسألوش ويسأل بس سألني سؤال سألني سؤال فهم جاوب جاوب واقف جاوب جاوب سألت سؤال تفضل تفضل الآية الثانية وفر الموضوع كله لا ما فرت هاي وحدة لا ما فرت ما فرت ثانيا لما تحرم لما تحرم لما تحرم الله ما قال لأنه النبي محمد يحلل بكيف ويحرم بكيف لا هو ما ينطق عن الهوى لا ما سألتك إلا هو وحي يوحى ليش اختار نبي ليش اختار نبي ليش اختار نبي أخي أخي اختار غيره أنت عربي كذلك يتكلم عربي بارك الله فيك لما تحرم لما تحرم وما يحرم الله يقول ليش لما تحرم ما أحل الله ما معناتها بس ما خصتك حبيبي ما تعرف لك يا عربي حبيبي وقف وقف انت ليش انت نقاشك وياي ولا لانك لا نقاشك وياي ولا اخي هذا نقاش عقيم نقاش عقيم الله يعصمك من الناس هذا نقاش عقيم لا على خلق لا مو عقيم عقيم نقاش عقيم والله حبيبي انا اريد اجاوبك لك يا حبيبي خلص خلص انا اريد اجاوبك لكن انا لا بس اسمعني يطلق عن الهوى ولا وهون لا يطلق عن الهوى نعم طيب شلون يحرم بكيف ويحلل بكيف لا هنا اذا ناقضت القران انت لا ما ناقضت هنا ابلاغ الرساله ابلاغ الرسالة في إبلاغ الرسالة لا الله الله عاصمه في إبلاغ الرسالة لا لا في إبلاغ الرسالة يعني يخطأ لا يخطأ زين خوش جاوبني سؤال سؤالي جاوبني عليه تفضل ماشي أنا قلت آية التطهير نزلت يقول نساء النبي أهل البيت طيب شلون الله يخاطب بالبداية يخاطب نساء النبي بالتوبة وأنت توبة طبعا قاريها أنت ليش أنا جاوبته بالمختصر حبيبي بالمختصر الله سبحانه أنت ليش تروح للقراءة أو للتفسير أنا إذاك تفسر لي أو الشيخ يفسر أنا فسرت لك يا أخي حسب الله يخاطب الآية واضحة يا أيها النبي الله يخاطب نساء النبي يطالبهن بالتوبة نعم شلون طهرهن تطهيرا من الرجس هاي ما في مشكلة ايه؟ لقد تاب الله على النبي في القرآن يعني انت معناه تاب الله على النبي النبي أخطأ انت ليش لا لا ما معناها لا معناها قل لي لقد تاب الله على النبي ما معناها يعني النبي كان خاطئ وتابع عليه الله تاب على النبي لماذا انت جاي تنقض القرآن بابا اخي الله يقول لقد تاب الله على النبي ما معناها انا لست بعربي اولا ما معناها هذا المعنى معنى مجازي ليس معنى
لا معنى مجازي. سمعنا إيه مجاز. لا لا أخي ما تكلم في دين الله حقيقة. لا يا ابن الحلال الله. لا لا لا. لا ما تكلم في دين الله. أنت جاوبني. يا شيخ جاوبني. والله يا أخي أنت ليش تزغرني ليش تزغرني؟ لقد سأل لقد سأل الله على النبي. أنا جالس. هذه آية واضحة. شيخنا ما لا لا. إذا قال معناته إذا تابع عائشة فاطمة وحفصة ليس المحصول ليس لا تدخل في آية تطهير فالله يقول للنبي الله يقول لقد تاب الله على النبي. هذه يعني اي واضحه بخاطر. والله يقول والله يقول يا ناس اسمعون الشيخ يقول انا ما انا لا لا انا ما قلت ما قلت يخطأ ما قلت انا قلت لا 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 انا قلت لا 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 الله الله اخي سمعت الله قال هذه آية هذه آية القرآن هذا كلام لا إله إلا الله هذه مشكلة يا شيخ لا ينطقها مو مشكلة لا لا أشكر عفوا اسمح لي على امبارح على إعلان مالك مال بيورجن بيورجن بارك الله فيك يعني شلون تابع عودة أنا خلاص أخي الله أخي صاحبي شوف لا أنت والله لا تجادل أولاً لأن أنا قلت لقد قاتل لقد تاب الله عن النبي مجاز أنت قلت مجاز كملها كملها لا كملها تقول مجاز لقد تاب الله قلت مجاز بيور جيم تسوي نمر إعلان بيور والله خلاص حبيبي والله خلاص عن بيور جيم عربي كله بالإنجليزية ماشي إنجليش about بيور جيم the owner of بيور جيم came out few days back for غزة for غزة openly for غزة yes openly supporting the Zionists who are killing innocent people in Gaza. So this owner, because you know, I never said boycott is haram by the way. People still lie against me, okay? That is a lie. I was against you. You see, subhanAllah, barakAllah fik for being honest. He was against me because why? People lies against me. So what I said, you cannot tell me to boycott something which I don't even agree with you that it supports Zionists to begin with. And you can't even prove to me it does. Now we have a clear proof, Pure Gym, the owner, support the Zionist. So what I can do, I'm not going to say it's wajib. I'm not like, oh, I will say to you, if you push a heavyweight in Pure Gym, you are helping to kill innocent people like Ali Dawa, drinking coffee. No, I don't say that. Anyway, no, but I have to mention this. Because we don't want to go extreme. I encourage people, do it, akhi. You know, because we have to this person, we have to make him go bankrupt. Even non-Muslims. So, of course, boycott it. Don't go. Change. I'm probably going to open my own gym and make money. Yeah. استشهاد خاطئ. Yeah. Alhamdulillah. لا أخي بارك الله فيك الله يدينا ويدك والله. لا لا تتناقش. أنت عندك حجة قل لي خاطئ. أنت لا تعرف معنى الحجة أصلاً. لا أنا أعرف. أنت ما تعرف الحجة. الحجة أول أنت هذا السؤال ما جاوبك أنت سألتني يقول لك أنا أفكرك هو جاء عندي قال لي على آية تطهير فقلت له آية تطهير يدخل فيها نساء النبي عليه الصلاة والسلام فهو أراد أن يأتي بشبهة قال لي خلاص مو شبهة خلاص أتكلم خليني أكمل الله يفصل بالقرآن خليني أكمل يا أخي خليني أكمل خليني أكمل جاء بآية بأن الله أمر أزواج النبي أن يتوب فكيف يأمرهم أن يتوب وآية تطهير فهو فهم آية تطهير معناتها العصمة أنا قلت لك آية تطهير ليس معناها العصمة لو كان معناها العصمة لو كان معناها خليني أكمل لو كان معناها العصمة فلماذا النبي عليه الصلاة والسلام يقول الله له في القرآن يا أيها النبي لما تحرم ما أحل الله لك لماذا أحل لتبتغي مرضات أزواجك والله غفور رحيم غفور رحيم لماذا عن هذا الشيء الذي وقع للنبي عليه الصلاة والسلام غفور رحيم فهذه الآية واضحة إذا لم أخطأ لماذا يصح له الله؟ يعني النبي يخطأ أخي حبيب أخي طيب لا لا حبيب حبيب أنا هل الله هل الله لا حبس أنا مسلم ما في مشكلة بغض النظر عن هاي هل الله لا حبيب والله حبيب شوف هل الله أخطأ عند شوف حبيبي حبيبي بارك الله فيك حبيبي والله يا أخي خليني أوقف أوقف لا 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 أوقف هذه أوقف لا أوقف لا والله هذه أوقف هذه يخطأ النبي أخي أوقف أوقف حبيبي حقي عندما تكلم يتكلم ما تكلم خلاص ما نسى نسى على خطأ الرسول على صوت إنه والله هل الله أخطأ؟ لا لا أخي هل الله أخطأ عندما صح النبي؟ حبيبي أول نقطة هل الله أخطأ عندما شوف عندما خلوف الرسول أكثر من الله هل الله أخطأ عندما صح النبي؟ جاوبني بس اسمعنا جاوبني أولا مو هيك ما هكذا ترهد الإبل أورد سعد وهو مشتمل ما هكذا ترهد الإبل يا سعد تفضل لما أخذت موضوع هل الله أخطأ عندما صح النبي؟ أولا النبي صلى الله عليه وآله وسلم عليه الصلاة والسلام ما أجى من باب الله خاطئ هذا ليس سؤالي هذا ليس سؤالي عندما الله قال يا أيها النبي لما تحرم الله هل الله التي فطع لا الله يهديك أخي الله يهديك تعال لا والله لا يهديك انا ماشي والله عفوا اسمح لي الله يهديك لا لا ما اريد ليش ما تريد تناقش لان قال الامام الشافعي
انت اخي ما عندك عين في الدين ما عندك والله العظيم مش عارف ايش اسوي معاك والله العظيم لا عند الله يهديك حبيبي الله يهديك الله يهديك الله يهديك اخي صلاة العصر صلاة العصر ها شو قول في العصر خويا السلام عليكم كيف حالك خويا لاباس الحمد لله لاباس